አዲስ አበባ ካብዝ መደብሩ ስቱዲዮ ኢቲቪ ዕዙዝ ሰላምታናን እናብዘልኹም ይብጻሕኩም ክቡራት ተመልከቲ እዚ ዋናዊ ዛዕባ በብሰሙኑ ዝተፈላለዩ አጀንዳታት እንተሓዘ ናባኹም ዘብል መደብዩ ለማዓንቲውን ክልተ አጀንዳታት ሒዝና ኣለና እቲ ሓደ መበል 84 መዓልቲ ሓርበኛታት አመልኪቱ እንትኸውን ተኻልኣይ ድማ ዲጂታል ኢኮኖሚ ብዝምልከትዩ መሳርሕተይ በሪዩ ብርሃነ ከምኡ ድማ ኣነ ጌታቸው ኣለሙ ሓቢርናኩም ክንጸንሕና ሰናይ ምክትታል ንክኾነልኩም ትምኒትናዩ تمرسنا لنا وانوي زعبانا يجمر له نقعدحن مصخا نقعدحن صنخا امو قدم كبلا مأتوينا كم زغلصنا يلو معنتي كلت عبيتي اجنداتاتنا حيزنا زلنات حدا مبل 84 معلتي حربنياتات زملكتو خلاي قاع ديجيتال ايكونومي حزياو كنتات اب ايثيوبيا تايمسل ديجيتال روحه ديجيتال ايكونومي مجمريا تاينتو دحريو ربحاو بزبلو نغرات كنزراربينا تينابتي فلاماي زعبانا كناتو خلنا لوم زبن نمبل 84 زخبر معلتي حربنياتات إنا نخبر زلنا معلتي حربنياتات كبهال كله دقم ملا إثيوبياويان شحن شعتم 288 عام تمرت أب عدوى نفرق معلتي زاكل كبيد زبهال نعلم زسدمم وق تخايدو إثيوبياويان طاليان سعيرهم مثل أخوه دحريون نويح أوان طاليان كتحسب سنحة شحن شعتم 228 نداغماي وررا ملو زبحال زمناوي أزوار بفلاي دما نسيناي تناسي حصل زنبرت أوروباويان أي سعرون بزبحالو الأوان بفلاي دما بتسلم تهاجرات بإثيوبيا مسخا تسعير كام ملاس نملا تسلمتي حزب عالمي وأسدمي منيرو ناتو أونلين تسلمتين كلهم صعدون مالتي زقرم مالت زيت حسب إثيوبياويان ترى زبحالو ناي بتشعو وان بحلاو زبحالو أطوارات كينات ويدما كله كتاس زلوهم نجر حزمهم ملا إثيوبيا توصيهم مع عدوى عود حفيسهم تمليسهم سلزي عدوى نايس علمتي كلهم ناي كرعات تاريخ زمزقبل لي دحريو طالياناويان نبعدهم تمليسهم نويح عامتات كحسبو دحر مصناح ملو زبحال مدلوات وقينهم نداغماي وررايم تمليسهم شحن شعتم 228 مالتيو سلازي ابتوان كبد زبحال وقاتهم يكايدو نيرم بمخان دما جانهوي ويدما قدماوي حيل سلاسي شعو وان نغسه نغست ايثيوبياهم سلازي اب ايثيوبيا زلو كنتات كبد مستمنبارو قطتانا بانجليزيم كيدم مخناتو انجليز ابتوان سفتاويت ايثيوبيا محازا ايثيوبيا نرا سلازي نسوم ناب انجليزيم تمليسهم كيدم ن5 عامتات يوم اب انجليز صنيحهم مخنياتهم اب ايثيوبيا تخوينهم ندحر نسوم تغوديهم شمو زطفو نهبي كم زبحال شمو ندحر طفيو نهبي يبتنيو سلازي نغسوم ندحر تبديلهم تملا حزبي وي دما تعدي مولو بمولو نا مغزاتي انتان كيتودق انتبال يوم ناو خيدم جن كوتاس ايدقسون تفلاليو سرحتي نابنت نملا عالم يقالو حنيرهم بزعبا ايثيوبيا ببوانو حاجز كرخو خبز تفلاليو منغستاتيو مناسر حنيرهم سلازي نحمشت عامتات وشت ايثيوبيا زنبرو دما ايثيوبيان مسافنتن مكواننتن زبحال وقتيوان كوتاس ببخبابيو زنبرو تفلالي عينت الرأي ينيروم تفلالي عينت دليتي ينيروم ناي بوليتيكا فلالاي نيروم انتخونا جن بحنت إثيوبيا حدا عينت قوامنا خنوسد نكبئنا بزبل كلهم حربنياتات نيبعلهم أب تحتيهم زتا أخاخبو اتقات حيلتات إن أكبو ببخبابيو أملا إثيوبيا كبيت زبحال وقاتهم كايدو نيروم طاليان أباد سابا زفتصمو شف زذكريو مچم قدمنا ومتاونا وراري تاي مالتيو بعداو غزاء خطاي مالتيو كنبل نخدنا بعداو مغزاتي غزائي مالت سبيتخا زدفرلكا حفتخا غوالكا زدفرلكا نبرتكا زورلكا غزاوتخا زقاصللكا نبرتكا زعنولكا نسو غويتا خوينو كنبر نسخا باري او كوين كان ختنبر زغبر كوتاس ابل عليخا خبيت بحال مغدات يفصيمو نسخا خم انسات نعو كتغلغلو كم ترى حوي كتغلغلو نسخا عناتكا نغسناتكا غويتا كوينو كنبر زدلي مالتيو سلازي كم كوينو كنبر بفلاي سبدما ايثيوبيان بتفطرو نصاينا يلوم زامنو حزبتاتيوم سلازي اب عدوا اريمويم زي بحدنت تقاليسوم تمليسوم كعفتنا 5 عامت زنبره ناي حربنينت غيزي اب استفلاليو كبابتات زنبره طالياناويان جنرالات زنبرو ناتوقعو كل ايثيوبياوي بحدنت وفيرو ايو تمليسو ناستات 5 عامت خقالت صنيحو
ጉሒፉ ደርቢዎም ዝቅጥቀጡ ቀጥቂጡ ዝስነዩ ሰኒዎም ማለት እዩ ድሕሪኡ ቀዳማዊ ንጉሰ ነገስት አፄ ኃይለ ሥላሴ ካብ እንግሊዝ በሱዳን ገይሮም በደብረ ማርቆስ ገይሮም በእንጦጦ ገይሮም ከቢድ አቀባብላ መላ ኢትዮጵያውያን ንዳግማይ ወራሪ ጣሊያን ስዒሮም ዝሰነዩሉ ተሰዲዶም ዝነበሩ ንጉሶም ናብ ዓዶም ኳዕድሓን መጹ ኢሎም ዝተቀበሉሉ ዳርጋ ብርክት ዝበለ ህዝቢ ዘለዎ ንሶምቶም ንጉስ ኣብ መኪና ኮይኖም ዝተፈላልዩ ወጻእተኛታት ውን ሽዑ ጋዜጠኛታት ዝተፈላልዩ ሞያ ዘለዎም በእንግሊዛውያን ብፍላይ ድማ ከም በዓል ማለት ተፈላልዩ ኣብቲ እዋን እሱ በዓሉ በሚድያ ዝሕግዝዎም ዝነበሩ ከምኒ ሲልቪያ ፓንክረስት በዓሉ ኣብ እንግሊዝ ዓዲ ኮይኖም ንሓገዙ ዝነበሩ በጋዜጣታት ኢትዮጵያ ወራር በጽሕዋ ከም ዘለዎ ካብዚ ወራር ንኽትድሕን ኩሎም ሃገራት ዓለም ክሕግዝኣ ጻውዒት የቅርቡ ነይሮም በመሰረት እዚ ሓቢሮም የምሽዑ መጽኦም ማለት እዩ ስለዚ አፄ ኃይለ ሥላሴ ናብ ኢትዮጵያ አትዮም አዲስ አበባ አትዮም ድሞቅ አቀባብላ ተገይርሎም ኢትዮጵያውን ካብ ዳግም ወረርቲ ነፃ ዝኾነትሉ እዋን 27 ሚያዝያ 1933 ዓመተ ምህረት ዳግማይ ዓድዋ ተባሂሉ ዝጽዋዕ ታሪኽ ተመዝጊቡ ስለዚ በዓመቱ ዚና ተዘከረ ጸኒሑ ሎም ዘበን መበል 84 ዓመት መልእዎ ኣሎ ማለት እዩ ናክትቆጽለሉ ትኽእልኻ ጽቡቅ ጌታቸው መብዛሕትኡ ብሰፊሑ ዘልዕልካዮ ጉዳይ እዩ ብዙሕ ተወሰኸ ነገር ሓድሽ ነገር ዝኸብሉ ተወሰነ መርአያ ወይ ከዓ ነቲ ታሪኽ ከጉሉልና ካብ ዝኽእሉ ጉዳያት ተወሰኑ ክጠቅስ ይኽእል ከምቲ ዝበልካዮ ጣልያን 1888 ዓመተ ምህረት ኣብቲ እዋን ሃገራት ኣውሮፓ ብፍላይ ባዕዳውያን ገዛእቲ ኣፍሪካ ኣብ ትሕቲአን ምግባር ኣብ ዘካይድኦ ዝነበራ ምክፍፋል ንኢትዮጵያ እውን ሓደ ትሕዝ ናይ ገዛእት ቦታ ኣብ ምግባር መጽያ ድሕዚ ገጸማ ሓያል መኸተ ኣብ 1888 ስዕረት ድሕሪ መስዓራ ድሕሪ 4 ዓመት ዝኸውን ዘሎ 1928 ተመሊሶም ክመጹ ከለው ዝተፈላለየ ምድላው ገይሮም ሕነን ምፍዳይ እዩ ያው ዝተፈጸመ ታሪኽ ብኻልእ ብናይ ዓወት ብዝብልዎ ታሪኽ ንምቕያር ንምልዋጥ እቲ ኣብ ማህደር ታሪኾም ዘሎ ብጸለምቲ ኣፍሪካውያን ብኢትዮጵያውያን ተሳዒሮም ዝብል ንምሕኻኽ ዳግም ሕነኦም ንምፍዳይ ድሕሪ 4 ዓመት መጽኦም ዝተፈላለዩ ተቃውሞታት ተፈላለዩ ውግኣት ድሕሪ ምክያዶም አፄ ኃይለ ሥላሴ ከምቲ ዝበልካዮ ናብ እንግሊዝ ድሕሪ መምርሖም 5 ዓመት ዝተፈላለዩ ናኦም ባዕዳዊ መግዛእቶም መደላድል ዝኾኑዎም ዝተፈላለዩ ስራሕቲ ንምስራሕ ኣብ ዝምክሩሉ ዝነበረ እዋን ሓርበኛታት ኢትዮጵያውያን ቀሲኖም ፕሮግራሞም ወይ ከዓ እቲ ናይ ነዊሕ ዘበን ሓሳቦም ከይዕውቱ ብዝገበርዎ ተጋድሎ ድሕሪ 5 ዓመት ተመሊሶም ዝኣተውሉ ዕለት መበን 84 ዓመት እዩ ከም ተቀድም ልካ ተቀስካዮ ሓደ ካፍቶም ዝተገበሩ ናይ ኢትዮጵያውያን ተጋድሎ ንምጥቃስ ኣክል ምዝ ታሪኽ ዝተታሒዙ ጌታቸው ኣብ ክልል ትግራይ ከባቢ ቆላ ተንቤን ካብ ዓብይ ዓዲን እሽተይ ውፅእ ኢልካ ዝርከብ ሓደ መካነ መቃብር ኣሎ እቲ መካነ መቃብር ወርሰገ መካነ መቃብር ይባሃል በምትሕባር መንግስቲ ኢትዮጵያን መንግስቲ ጣልያንን ኣብ እዋን አፄ ኃይለ ሥላሴ ዝተሃነጸ እዩ ንዝኽሪ ኣብቲ ዝተኻየደ ውግእ ናይ ክልቲኦም ሃገራት ሰራዊት ህይወቶም ዝሓለፉ ወታደራትን ዜጋታትን ንዝኽሪ ተባሂሉ ዝቆመ ሓወልቲ ኣሎ ኣብቲ ጎኑ ከዓ ጣልያናውያን ካብ ላዕሎት ኣዘዝቲ ጀሚሩ ዝተፈላለዩ ናይ ሃይማኖት ኣቦታቱን ወታደራቱን ኣዝዮም ብዙሕ ዝበሉ ኣብቲ ሽዑዋን ህይወቶም ዝሓለፈ ጣልያናውያን መካነ መቃብር ተሰሪሒሎም ብጣልያን ኤምባሲ ኣብዚ ኣብ ኢትዮጵያ ብዝርከብ ኤምባሲ ጣልያን ሓለዋ ዝግበረሉ ሓደ መዘኻኸሪ ታሪኽ ክኾንና ዝኽእል ቦታ ኣሎ ስለዚ ታይ ማለት እዚ ሽዑ ተመሊሶም መስመጹ ዝገጠሞም ተቃውሞን ዝገጠሞም بدهن قليل زبال أي نبرن أفتبوت هسوت رخيب كا خطريو خلها أزيو سفيح بزح كنديناي فتنا خمس نبرة زرقي حدقي تبوتها نسو بصراحة مهنيات قدمي استوسن عامتات كيدنا أبزرقنا له أقاطامي أنون كفلتو زخالكو سلازي تاريخ بزملكات نزخبله خلي أنا
صبو حجي وررتي قدم كبل كنا العلو خمس صنحنا وررتي مصيومسي مالته حجي تنغزاني ناستاي خبصحنا نيلولكا كتحسب تخيل كافتهم قدم كبل استغلصو مغداتات سبعوي نواتاوي كساراتات بتوساخي ባህልኻ ይጠፍ ቋንቋኻ ይጠፍ አከዳድናኻ አመጋግባኻ ልዕል ኩሉ ድማ ኢትዮጵያ መቸም ኣብ አፍሪካ ሰለስተ ዓይነት ፊደላት ኣለውና ኣብነት ተሓደግ እዝዩ ዝናትና ፊደል ማለት እዩ ግእዝዩ ተኻላይ ላቲን ዝጥቀማ ሃገራት ኣለዋ ዓረብኛ ዝጥቀማ ከም ሱዳንን ኣብ ሰሜን አፍሪካ ዝርከባ ከም ግብጽ ሞሮኮ ቱኒዚያ ኣለዋ ግን زي عربية ما كم ناي عرب هجراتون سلزخنا ثلاثين كعناي كالوت هجراتيو مالتيو بحتاوي ناي بعلو قانقا ناي بعلو فيدل زل تتقم إثيوبيا ويد ما زي مدر حبشان إرترحاويسكا بحتاوي يعني مالتيو ناي بعلوم فيدل تفيدل نسخة ناي بعلو قانقا زلوا ملو زبال نجارات زمالة أبي تاريخ زلوا مالتيو سلزي أبحقوتاتنا كبعداوي مجزاتي كابورار نتصاوصيوم زباهلي زي تاريخ زي نخرعلو تاريخ ناي بعلو قانقا مودمات قانقا سو ناي بعلو فيدل زلوا ايو ما صنحيمولنا مالتي سلازي ازي قليل زباهلاي نبرن منالبات بريو زلو حجي سمكا تغزينا انت نخون نيرناس انطونيو كتخون نير كتخون مالتينا سلازي قليل غيركا زوسد نغير ايكونن مالتي ግን እዚ ሁሉ ብድህታት ከመክቱ خلو ታይ ነሩ አውሽጦ ማፈላላይ አይነበረንዶ استفلالي ባህሊ استفلالي ቋንቋ استفلالي ኣብ استفلالي ሸነኻት ኢትዮጵያ ዝነብሩ አይነበሩንዶ ቴልካ ነሮም አፈላላይ ናይ ፖለቲካ ነሩዎም እዩ አፈላላይ ናይ እምነት استفلالي እምነት ዝኽተሉ ኢትዮጵያውያን እዮም ኣብ استفلالي ሸነኽ ኢትዮጵያ ዝነብሩ እዮም ግን ሓንቲ ሃገር ኣላቶም መንያሳ ኢትዮጵያ ስለዚ ኢትዮጵያ ነፃ ክትኸውን ደቃ ነፃ ኮይኖም ክነብሩ ደቃ በባህሎም በቋንቋም በታሪኾም ንኽኾርዑ ኮታስ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሃፍቲ ብሙሉ ሃፍተ ገነቶም ባዕሎም ንኽጥቀሙ ካቦራሪ ነፃ ንክኾኑ ዋጋ ተኸፊሉሉ እዩ ቀሊል ኣይኮነን ብዙሕ ዋጋ ከፊሎም እዮም ንዕኡ እውን በዓመቱ መዓልቲ ሓርበኛታት እናተኸበረ ኣብ 4 ኪሎ ዝኽሪ ሓርበኛታት ሓወልቲ እዩ በዓመቱ ዝኽበር 27 ሚያዝያ ማለት እዩ ስለዚ ለምዘበን 84 ዓመት በፂሕና ኣለና ማለት እዩ ስለዚ ንሕና ካብዞም አያታትና እንታይና ንመሃር እንድሕሪልካ ኣብዚ እዋን እዚ ባዕዳው ወራሪ የብልናን ኣብዚ እዋን እዚ ነገር ግን ኣብዚ እዋን እዚ ድኽነት ባዕሉ ሓደ ወራሪ ኮይነና ኣሎ ስለዚ ድኽነት ንምምካት ዘመን እሰይ ወለዶ ታይ ክሰርሕ ኣለዎ ዘመን እሰይ ወለዶ ከመይ እዩ ድኽነት ክብድሆ ዝግብኦ ዘመን እሰይ ወለዶ بزمناوي مجزاتينا بسدت فقدو بحري ناخذ فقدو بحري يتحل سدت مسوس أو حجاونة بحال نجراي ركمن حجاونة ترخبون ناي بحال يفلالاي ناي قانقو فلالاي ناي سرح بحالي بعلو فلالاي عدل ناي من مري تأشمو ناي ركبننا ما بزحتيو أب مكراي زلو سلزي أبعد دخوريعون خنبر زدلي وسرحتي تمسرت مهرتيو كم هارك خلالو ومن سي تماهيرو عدوخا قلقل كخلالو كل كوتاس أب نقدي زلو صنكورناي نقدي من قصقاس إيكونوميا وعقمين تهلو كايو نزاية تبل بفلا يبزي وانزي دخلنا توسخي خالي مجزاتيو خوينو زلو بخلا بحالا زوم معراباويان ويدما ويسترن زبالو نزن هاجرات أفريقيا بزمناوي نامصيوم ادا بملقح كون يخيليو معدنات بموساد كون يخيليو ابوش تعد زلو نحنا نفلطومن زين فلطومن نغرات بموساد نا بدحريت يغوتونا سلازلو سلازي نحنا ابوشتنا طنكرا سلام كيلونا لو سلام تيلو سلازغونه وصخام اتاو زكال سلام تيلو تمهراي مهر سلام تيلو نغداي نغد سلام تيلو حرستا يحرس سلام تيلو امنتكا بنصا خيدكا نا بكل ببامنتو ننبزام لخلهم بوتاتات بنصانت كيدو تملاليسو ጸሎቱ يبصح يسجد صبق منفساوي عقمي يفطر مالتي ስለዚህ سلام كهلو كل من اسي كابانا جميرو كسرح كخيل الله ምክንያቱ ሰላም አገዳሲ ስለዝኾነ ሰላም እንትህልዩ ኩሉ ናይ ህይወት መንባብሮና ምንቅስቃሳት ክንሰርሕ ንኽእል ስለዝኾነ ኣብ ውሽጢ እዚ መንግስታዊ ሰራሕተኛታት ካብ ግዕዜና ነፃ ክኾኑ ኣለዎም ባዕሎም ካብ ምፍታው ነፃ ክኾኑ ኣለዎም ናይ ስራሕ ኣገልግሎቶም ብእዋኑ ንህዝቦም ከገልግሉ ክኽእሉ ኣለዎም ዓዲ ዝቕፅል ዝትኸውን ስለዝኾነ ምክንያቱም እዘን ሕጂ ዓብን ንርኤን ዘለና ሃገራት ኩሉ ብስደት ገለ ዝጓየለን ሰሪሖም እዮም ማዕብዮም እምበር ብተፈጥሮኹም ኢለን ታነፃ አይነበራን ሰሪሖም እዮም ሮም በሓንቲ ማዓልቲ ኣይተሃነፀትን ይበሃል ነዊሕ ግዜ ተወሲዱ ሓኒፃ ስለዚ ንሕና ኢትዮጵያ በሓንቲ ማዓልቲ ኣይኮንና ንሃንፃ ግን በብእዋኑ ግን እናሃነፅና ያንን ከይድ ኩሉ ሰበብ እጃሙን ናይ ባዕሉ እጃም ክዋፃእ ክኽእል ኣለዎ ኢልካ ስለዝግመት ነጋዶ ንህዝቦም ኣብ ግምት ውሽጢ ዘእተው ስራሕ ክሰርሑ ክኽእሉ ኣለዎም ምክንያቱም ዓዲ ንክቕፅል ናቶም ኣስተዋፅኦ እውን ዋጋ ኣለዎ
كاب عقمين العلي ترفي كاب عقمين العلي سسع يبلومن مخناتهم عدي سلام كتخون كل سب بليعكو الكخيل الله كل سب بليع انت وعليو سرح كسرح زخيل سلازي ازي نخون ناي كل وصيت الله حرستوت ونكمو بتمጣጠነ ነገር كقربو كخول اللهم حرستوت كاب ناي ባህላው حرشا ናብ ዘመናዊ حرشا تقيرهم ዘመናዊ حرشا حرشهم نخعبيو መንግስቲ ዝወስዶም ዘሎ ስጉምታት አለው ከም ስርናይ ብፍላይ ባዕልኻ ምግቢ ምኻል ጥራሕ ዘይኮነስ ካብ ባዕልኻን ላዕሊውን ኤክስፖርት ንገብረሉ ሰደድ ንገብረሉ መገድታት እዩ ዝካየድ ዘሎ ምክንያቱም አቡሽት ዓዲ እንድሕር ፍርያት ዘይተፍሪ ኮይንካ ኩሉ ነገር እንድሕር ንገዝኡ ኮይና ተናሃብሪ ናብራ ክንቆጻጸሩ አይንኽእልና ተኸብደና እዩ ኢንፍሌሽን አለው ገለ ስለዚ እዚኦም ንምቁጻር ኩሉ ሰብ ምህርቲ ከፍሪ ክኽእል አለው ምህርቲን ከፍሪ ካብ ባውዑር ምሕራስ ናብ ዘመናዊ ናብ ትራክተር ምሕራስ ካብ ኢድ ሰባት ዓውዲ ምእታው ወይ ዓጽድ ካልኦት ነገራት ብማሽናት ብኮምባይነራት በገለ ኩሉ ነገር ክኸውን እዚ ምስ ዝኸውን እዩ ዝሕሸ ምህርቲ ነእቱ ዝሕሸ ምህርቲ ምስ ነእቱና بتمتعطن واغان زيغاتاتنا نهب زيغاتاتنا بتمتعطن واغا هيبنايوم اندحر وعيلوم بلعوم يوم سراح كسرحو زخلو كفيو كمهارو زخلو معناتيو سلازي ابوشت اجي ناي كلهنا حلفنت علنا نمبال دليو دلي افت وانسون ساتهم زعد زي انا صاغيروم هيومنالو سلازي نحنا حجي زورنا زمص بعداوي مغزاتي وي غزاي يلن ابز اوان زي ነገር ግን ኮርና ዝኽእል ድኽነት አለው በሰንክ ድኽነት ክስደዱ ዝኽእሉ መናእሰይ አለውና ዘመናእሰይ ዚኦም ኣብ ዓዶም እንድሕር ዘይተቀሚጦም መፍራይ ኃይሊ ይሳንዩ መፍራይ ኃይሊ ንክህሉ ኩላህና ክንሰርሐለና ዝብል እዩ ናተወሳኺ ትውስኸሉ ትኽእልኻ ኣብዚ ተዘበልካዮ ንምጥቅላል ዝኣክል ታሪኻዊ ጸብለልታን ሰዓራይነትን ኣብ ታሪኽ ዝተፈጸሙ መንተል ኡላውነትን ናጽነትን ዝተገበሩ ገድልታትን መስዋዕትነትን ኣብ ቁጠባዊ ሰገገር ክድገመሎ ዝብል ሐሳብ ምዃኑ የተረድየ ዘለኹ ጌታቸው ኦኬ ጽቡቕ ሕጂ ንሕና ዞም ኣብ ኣመላ ኢትዮጵያ ዝተፈላልዩ ዑደት ዝግበረሎም ነገራት ኣለው ናይ ጅግንነት ታሪኽና ዝምስክሩ ናይ ቤተ መንግስቲ ታሪኽና ዝምስክሩ ናይ ሃይማኖታዊ መስራትነት ታሪኽና ዝምስክሩ ማለት بخلو نجار كم نجاش توسيد كا وي أخصم تيون توسيد كا كم مني لاليبلا كم غوندر فاسيلدس كم هارر جوجولن كانوا أتنا بيتبع عدة تجبر لهم وقرابيات كريستيانات ونالو زيهم كلهم ون أكل نايتي كاب مجزاتي نتسا بمخنا ويد ما زي تجزا أنا نتسا هزبي كاب أفريقيا كاب مالت إثيوبيان لايبيريان طرحين زي تجزا لايبيريا كم إثيوبيا مسؤول فتنا أي نبرن نورمالي بتاريخ قطامي بزخنا جن كم مجزاتي نتسا خوينا لا إثيوبيا جن أبعدوا من لا إثيوبيا شحنت مونتن 280 مونتن بزكايدو مرير زبحال تقادلون أصعوصينا لنا داغماي كورنا زمصون اي وررنان سلازي بزي مورارنا ناي بعلنا زبحالو قدم كبل زغلصكم عدت كغبرلهم زخلو بوتاتات اللونا زيوم نملا عالم عدت نخغبرلنا كنسرح كنخلالنا نزي دما عدتኛታት ንخمصو نمحيشوم ነገራት አለው ካብ ሆቴላትና ተመጣጣኒ ዋጋ አራት ካብ መሃብ ትራንስፖርታትና ምቹ ካብ ምግባር ካብ አዲስ አበባ ወጽኦም ናብዞም ካልኦት ቦታታት ንክኸዱ ሰላማዊ አካባቢታት በመፍጣር ኣብ ዌብሳይታት ኮን ይኽእል እዩ ብዛዕባ ዛዕዲ ታሪኻትና በመንጋር ንخمصو ናይ ምስራሕ ድሕሪኡ ኻ ኢኮኖሚ ተእቱ ምክንያቱም ዞም ናይ ታሪኻውያን ቦታታት እንሃለውና ግን نزيوم عدتኛታት ሲ بس عدتኛታት ንخمصو ናይ ዘይ ምስራሕ ድኽመት ስለዘለና እዚ ኩሉ በብ ሞያኡ ኩሉ በብ ዓውዱ ክሰርሕና ንሕና ጻውዒት ክነቅርብ ንኽእል ማለት እዩ أمكتال وانا وزعباكم تركبوا كبرات تكتاتلتي حزون مريسكم سلا تكتاتلونا انا مسكنكم سانا صنحو حزد ما نبتي كلاي اجندا نقنعتونا نسدما ديجيتال ايكونومي زبليو انتاينت ديجيتال ايكونومين حد قال حسابات كنهمنا حزون مسانا صنحو محزينا بزي كلاي اجندا ناطوالنا ديجيتال ايكونومي كلاي اجندا ناي تايم مالتي ديجيتال ايكونومي سكي زرزروسكن تملكتنا اربلهم صبو ጌታቸው ዲጂታላይዜሽን ወይ ካ ህንጻት ዲጂታል ቁጠባ ከባህል ከሎ አባይታ ብዝስርሑ ዘለው ነገራቲና እናብራህና ያህን ከይድ አባይታ ብጭቡጥ ዝግበር ዘለው ንዲጂታል ኢኮኖሚ ዘግዱ ነገራት እንታይኦም ብዝብል መረዳእታን ዝስርሑ ዘለው ጽታትን ተመርኩስና ኢና እቲ ስግግር ካብ ምንታይ ተበጊሱ ወዳእቱ ካብ ምንታይ ንምብጻሕ ዝብል ክንርዳእ ንኽእል بحصيرو ግን ካብቲ ልሙድ ሰነድን ወረቃቅትን ማእኸል ዝገበረ አሰራርሓ ናብ አይሲቲ ወይ ካ ቴክኖሎጂ ሓበሬታ መሰረት ዝገበረ አሰራርሓ ምስግጋር ማለት እዩ በሐጽሩ ነቀሎ ከለና ኣብዚ ፍላይ ኢትዮጵያ ስትራቴጂ ዲጂታል ኢትዮጵያ 2025 በመሕንጻጽ እና ሰራሕታ ትርከብ
ንኣብነት بقليل كوا نخنري أو نخل نجار أنت هلا قد محجي أب زخونة بيتعيو خيرك مزجب أنت هليك أب زخونة عنا تابع خيرك نبل ناتك فايل ويك تاريخنا يحكم من أخا كركة بزخل بورقة تحجزين يرو زيك أجزية قلبت ذات فيو بسرون ناي مدفع نبلشتون نستقال عاي سلازي أبز بقليلو أبزخونه تكالكيت كحزي أتي أوهاب أقلقالوت إلكترونيكاوي ويكا ديجيتالاوي ناي مخان ملكعنا حزيز خيرلو بقليلو إيه إزي حدا مرأيا زل على كل كام تكالات عنا هم موساد نخلينا أبتمرت بقليلو نمرأي إذا أكلتها متينا قدم حزي نحنا تمهر وأبز نبرنا له يجسي بقليلو عصر دخل خن فتن كلنا زنبر ورقة مسارات زجبر خصاب قرابة جزي كسب كلتا 3 عامات كسب قدمي حدا عام زنبر أوها فتنا نمر حتمتن جيزين وصاي جنزبنون بزح زحتت كيدي وهابا فتنا ينيرو ورقة تمركوس ينيرو أب عودة مرت نمر أيز أكلي حجي فتنا زوهابا لمن قد خمتي تفلتو بكمبيوتري بفلاي مولو أبي تبي تبعت حنجن ناو من قدي زمر حزلو عمون تجمير إذا حلف عمت قصيلو زخد ويكا زتجبر أو هوا فتنا إيزي أب عودة مرتي نمر أي أنت وسيدنا كابزي بمقصال عدا توسخي قداي نمل على زأكل ديجيتال إيكونومي بحال كله بفلاي مسكوت أبوي مقصاصون كنا تحزوتها أنت دلينا كرم حزي أبزو ورجنزب زنبر عسرارحة بترى جنزب بأكل كيد كاز جبر مكيار من لواتن كيد كفليتني نيرو نذكرنا موبايل بانكينج كرمي 10 عامات انت وسيد كان اذا اكل سبي تطقم نيرو اب ايثيوبيا انت لك ازيو تحت نيرو حزي ابز حزي اوان كن دارغا تكالات ገንዘብ ባንክታት ማይክሮ ፋይናንሳትን ናብ ዲጂታላዊ መልክዕ ወይ ከዓ ብዝተፈላለየ መተግበሪ አፕሊኬሽናት ምምፃ እቲ ዝግበር ናይ ክንፍሊትን ናይ ቅብሊትን ገንዘብ ብኤሌክትሮኒክ መንገድ ክኸውን እናሰርሐን ዝርከባ ሓደ ነዘብረልና አሃዝ ንምጥቃስ ዝኣክል 2012 ዓመተ ምህረት ቅድሚ 5 ዓመት ምዃኑ እዩ ዝነበረ ዲጂታላዊ ዝውውር ገንዘብ 50 ቢልዮን ብር መንባሩ መረዳእታት ተመላኽቱ እዚ ልውውጥ ገንዘብ እዚ ለምዘበን ከይና ክንሪኦ ከለና 2017 ዓመተ ምህረት ጌታቸው ኣዝዩ ብዝለዓለ አንወስይኹ 9.7 ትሪልዮን ብር በፂሑ ዘሎ بزتفلالي متجبرتات زجبر ناي جنزب زور مالتي 2016 كالي توسعي أهاز نموسا لعلى إسرائيل حموشن شحن شدش مئتن كفلت جبري بإلكترونيك ساعة جبري ويكا ساعة كفلت بتيليبرن ببنكنا بيلوم 9.4 بليون بر نمينستر اتوت مفصامو وتوسخي حبريتا لنا سلازي يوم حدا اتي زغبر زلو سغغر معلبيو نابي غص مخانو كبرهلنا يخول يوم زبلكم مرداتات ويكا اوصراوي احازاوي حبريتاتات ميغيتاچو كاو قدمي لا مس اوهاوا اغلغلو تتحيز العلكو غداي نيرو اب 2010 زنبره ديجيتالاو ملكع زلو اوهابا اغلغلو ابستوسنو اب بانكي ويك اب كالوت توسنا ناي مس اي سي تي مسطقه تكنولوجي حبريتا قربت اب زنبر انتكالات طرح ينيرو 2010 يزبلك زلخو حزي دحري 7 عامت 500 زخونو ዝተፈላልዩ አገልግሎታት መንግስቲ በዲጂታል ቴክኖሎጂ ዝወሃቡ ስርዓት ተዘርጊሑ ዘሎ ንመብርሁውን እዚ ገላጽ ቁጽሪ ምዃኑ ብምዃኑ ዘቀርበው ዘለኹ ካብዚ ምቕጻል ኣብ 2010 ዓመተ ምህረት ብፍላይ ዲጂታል ስግግር እቲ ቀንዲ ኣድላይ ዝበሃል ሓደ ኢንተርኔት ዝርጋሕ መብራህትን ካልኦት ተመሳሰልቲ ኢንፍራስትራክቸር ወይ መሰረተ ልምዓት እንዲሁ 2010 ኣብ አዲስ አበባ ጥራሕ ዝነበረ ግልጋሎት 4G ወይ ራብዓይ ወለዶ ዝበሃል ኢንተርኔት ሕዚ ኣብ ከተማታት ዘለዎ ተበጻሕነት ንምርኣይ ዝኣክል ኣብ 500 ከተማታት ኢትዮጵያ ናይ 4G አገልግሎት ተበጻሒ ኮይኑ እዚ ከዓ ኢትዮጵያ ካበይ ናበይ تخدل بملكة هنسات ديجيتال قطابة زبل زرينا أيو بعتب منجستنا صراحة لهم كاوز مسؤول جدات حدا نجارات بزمنه وملكه بتكنولوجي بقليله بموبايلن بخالق تمساسلتي متكمساتن صراحة نمسلات زكالة لو بايتا مفتاريو
ስለዚህ 500 ዝኾና ከተማታት ተጠቀምቲ 4G ኮይነን ኣለዋ 2010 ካልእ ተወሳኺ ቁጽራዊ መረዳእታና ዝሕግዘና 17 ሚልዮን ብሞባይሎም ኢንተርኔት ዝጥቀሙ ንስውን 3G 2G ዝበሃል ኢንተርኔት ነይሮም ሕዚ ኣብዚ ሕዚ እዋን ብፍላይ መረዳእታ ኢትዮ ቴሌኮም ከም ዘመላኽቱ 45 ሚልዮን ተጠቀምቲ ሞባይል ኢንተርኔት ኣለዎ እዚ እውን እቲ ዘሎ ዝላ ኣብ ውሽጢ 7 ዓመት ዘሎ ዝላ ዘርእየና እዩ ወይ ከዓ እቲ ዘሎ ለውጢ ዘመላኽተልና እዩ ጌታቸው ካብዚ ብተወሳኺ ምናልባት ኣብ ዝተፈላለዩ ዓለም ለኻውያን መርበባት ሓበሬታ እውን ከም ሓደ مرأيا ناي ديجيتال إيكونومي تغيير زوسجلو ويكا حبريتا بصفيحو شفان زتوهابو فايدة زبهال ويكا هاجراوي ملالي منت كارديو زيون أكالتي استراتيجي إسرائيل حموشن ديجيتال إثيوبيا كساب حجي لعلي 10 مليون زيغاتا تمزجيبهم ملالي مننتهم ديجيتال ملالي منت محازمون نمفلات كيلنا لنا قلنا زيغن እቲ መሰረተ ልምዓት ከም ዘሎ ኮይኑ መግፍሑን ከም ዘሎ ኮይኑ ሓይል ሰብ መስልጣኑን ከምኡ ብፍላይ ተሰምዕ ተኾን ኢኻ ኢኒሺየቲቭ 5 ሚልዮን ኮደርስ ዝበሃል ኣሎ እዚ ብቁዕ ሓይል ሰብ ንምስንዳእ ዝግበር ሓደ ናይቲ ዲጂታል ኢኮኖሚ መደላድል ንምንጻፍ ዝግበር ዘሎ እዩ መሰረተ ልምዓት ቢልካ ኣጋፊሕካ ኣድላይ ዝበሃል ቀረቡን ኣቕሪብካ ዝጥቀም ወይ ከዓ ዝትግብር ሓይል ሰብ ተዘይሃልዩ እቲ ዝሕሰብ ነገር ህንጸት ዲጂታል ቁጠባ ክገሃድ ይኽእልን ኣብዞን ተወሰኽቲ ሓበሬታታት ኣለውና ግን ብሓፈሻ ጌታቸው ኣብዚ ጉዳይ እዚ ዘለካ ናትካ ትዕዝብትን ርድኢትን እውን ናብ ተመልከትና ከተብል ዕድል ክበካ ጽቡቕ ዞም 5 ሚልዮን ኮደርስ ዝበልካዮም ስልጥኑ ዘለው ኣብ ዝተፈላለዩ ኣብ ዓዶም እውን ከም ዘሎ ኮይኑ ኣብ ዝተፈላለዩ ሃገራት እውን ከይዶም ሞያዊ ዝኾነ ስራሕ ንክሰርሑ እንድዩ እዚ ሕጂ ታይ ክቕንስ ይኽእል እዩ ሓደ ዘይሕጋዊ ስደት ይቕንስ እዩ بحقاويهم سخدوا زوم سبات زيوم كلاي بمنجستاو محاوراتنا أبنت بناي سرحن كيلتن منستير عبيلوميوم سخدوا زوم مناسب بقعاتهم سخدوا لنا عدتات منجستي إثيوبيا بحدث تسماميهم بفقادنيا بزخنا ملكوع تسماميهم حدا زوم صراحتنياتات كبرهم تحلي لهم زرح وسرح مويا أمي زتمهر وزلت أنا ليو كلاي زرخبوا جنزب صبوا جنزبيو سالساي نهاجرهم ናይ ሸርፎ ወጻኢ ኣታዊ ጽቡቕ ኣስተዋጽኦ ይገብሩ ቤተሰቦም የመሓድሩ ሃገር እውን ዝሕሸ ኢኮኖሚ ንክህልዋ ንኣብነት ናይ ህንዳውያን ተሪኢኻ ሕዚ ብኮምፒውተር እና ምስ ኮምፒውተር ዝተተሓሓዘ ምስ ኢንጂነሪንግ ተተሓዘ ኣብ ኣሜሪካ በልካ ኣብ ካልኦት ኣብ ኣውሮፓ ሃገራት ኣውሮፓ በልካ ኣብ ዝኾነ ቦታ ዝለዓለ ፀብለልታ ኣለዎም ብበዝሒ እዮም ዘስልጥንዎም ስለዚ ኣብ ቴክኖሎጂ ትኩረት ዝገበረ ብጣዕሚ ዓብይ ኢኒሺየቲቭ ወሲዶም እዮም ህንድ ተስልጥን ኣብ ዝተፈላለዩ ዓለም ከይዶም ከዓ ፀቕጥ ፈጠርትዮም ንሃገሮም ከዓ ከም ዘልኮ ናይ ሸርፎ ወጻኢ ኣሎ ዝተፈላለዩ ስራሕታት ቤተሰቦም ካብ ምድጓም ጀሚሩ ኣብ ዕቤት ሃገሮም ልዑል ኣስተዋፅኦ ኣለዎም ስለዚ ኣባናውን እዚ ጽቡቕ ተጀሚሩ ኣሎ ብፍላይ ምስቲ ልዕሊ 100 ሚልዮን ዓዲ ህዝቢ ዘለዋ ዓድያ ኣብ ውሽጢ እዚ ድማ 60 ሚእታዊ መናእሰይ እዮም እዚ 60 ሚእታዊ መናእሰይ ስራሕ ጽቡቕ ገይሩ ክሰርሕ ዝኽእል ስራሕ ንክሰርሕ ድማ መንግስታዊ ኣብያተ ዕዮታት ነዚ ዕድል እዚ ኣመቻችወን ምክንያቱም ኮፊሉ እንድሕር ዝነብር ኮይኑ ሸኽሚ ዝኸውን እንድሕር ሰሪሑ ግን ንባዕሉ ይሕግዝ ቤተሰቡ ይሕግዝ the same thing ንዓዱ ድማ ይሕግዝ ማለት እዩ ዓዲ ብሸርፎ ወጻኢ ትሕገዝ ኣብ ተፈላለየ ዓድታት ከይዶም ከዓ ከምዚ ብኣለካ ምሽ ሕጂ ብዘይ ሕጋዊ ዝኸዱ ከይተማሃሩ ዝኸዱ ወይ ዝኸዳ ይጉላሉ እዮም ከቢድ ዝበሃል ፀገም ይበፅሖም እዩ ዝሰርሑሉ ኳስ በአግባቡ ዘይኽፈለሉ ዓድታት ኣሎ ከይሓቱ ድማ ብዘይ ሕጋዊ ምኻዶም ተፈሊጦም ተማስራሕቲ በቃ ባርያ ገይሮም ይነብሩ በዚ ምክንያት ባዕሎም ዘጥፋሉ ናብ ዓዶም ንክምለሱ እኳ ዝኽእሉሉ ዕድልስ ዝስእኑ ፈቅዶ ኣብያተ ማእሰርቲውን ዝሳቀዩ ኣለዉ ስለዚ ካብ ዝያውፂና ሓደ ንክመሃሩ ዝተምሃሩ ክኾኑ ዝሰርሕሉ ነገር ቀልል ዝበለ ክኾን ካልኣይ ብዘመናዊ መገዲ ክኸዱ ሳልሳይ ቤተሰቦም ንዓሎም ንዓዶም ዝጠቕሙሉ ኩነታት ክፍጠር እዩ እቲ ናይ ኮደር ስልጠና ዝወሃብ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ጽቡቕ እዩ እቲ ፋይዳ ዘለዓልካዮ ከዓ ፋይዳ መለለይ መንነት ማለት ኣብ መላእ ኢትዮጵያ ዘለው ኢትዮጵያውያን ጥራሕ ኣይኮኑን ባይዘወይ ዲፕሎማሰኛታት እውን ይወሃቦም እዩ እንታይ እዩ ዝሕጂሲ ፋይዳ መለይ ሓደ ርእሱ ዝኸኣለ መለለይ መንነት እዩ ካልኣይ እንታይ እዩ ዘድልዮ ሓንሳብ እንድሕር ብፋይዳ ፎቶኻ ኣሻራኻ ኩሉ ተዋሂብካ ሕጂ ኣብ ኢትዮጵያ ታይ ዓይነት ፀገም ኣሎ ኣብ ገለ ብፍላይ ዓበይቲ ከተማታት ምስ መሬት ተተሓሒዙ ሓደ ሰብ ዝተፈላለዩ መታወቂያታት ኣለዎ ዝተፈላለዩ ሽማት ኣለዎ ማለት እዩ ፎቶኡ ንሱ እዩ
ግን ንኣብነት ኣነ ሕጂ ጌታቸው እንድሕር ብሓደ ሽመይ መታወቂያ ሃልኒስ ጎይቶኦም ብዝብል ካሊ ወይ ዝኾነ ካሊ ሽም ተጠቂሙ ካሊ ክልተ መታወቂያ ይውፅሞ ብክልቲኡ ዝተፈላለዩ ገዛውቲ ወይ ዕድግ ወይ ዝኾነ ዘይሕጋው ዝበሃሉ ስራሕቲ ይሰርሕ በቲ ሓደ ተለቂሐን ኣብቲ ሓደ ይስርሕሞ እዚ ናይ ሓደ ዘሎ ስራሕቲ የጣፍኦ ምናምን ነገር ማለት እዩ ሕዚ ኣብ ፋይዳኹም የለን ኖርማሊ ሓደ ዝኾነ ኣሻራኻ ይውሰድ ዝተተሓዙም ተረኸቡም ኣለዎ ተፈላለየ ሽም ዘለዎም ኣዲስ ኣበባ ተረኸቡ ኣለዎ ልክዕ ፋይዳ ምሳውፁ ፋይሎም እንትኖም ኣሻርኦም ይድላ ኣሎ ብዝተፈላለየ ሽም መታወቂያ ኣለዎም ተፈላለዩ ናይ ምጭብርባር ስራሕቲ ይሰርሑ ነይሮም ስለዚ ኣጭበርበርቲ ኣለዉ ማለት ድማ ፍትሓዊ ናይ ሃፍቲ ክፍፍል ከይህሉ ጽቡቕ ሰናይ ምምሕዳር ከይህሉ ብግዕዚናን ብኻልኦትን ኣብቲ ዓዲ ኮታስ ዝተፈላለዩ ማዓጾታት እናዓፀው ኣብ ዕቤት ሃገር ማሕለኻ ይኾኑ ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚ ንምትራፍ እዩ እቲ ፋይዳ ኩሎም ኢትዮጵያውያን ናይ ጣብያኦም መታወቂያ ናይ ከተማኦም ገለ ኣለዎም ንሱ ከም ዘሎ ኮይኑ ፋይዳ ግን ግድን ክህልዎም ክኽእል ኣለዎ ንምንታይ ፋይዳ ማለት በቃ ናይ ህይወትና ዝኾነ ሲስተም እዩ ውሽጢ ኣብ ኢትዮጵያ ውሽጢ ክሳብ ዘለና ሲስተምና እዩ በቃ ሲስተም እዚ ተጠፊካ ቁጽሩ ኸይድካ ካትብ ስለዚ ምንም በብግዚኡ እንታይ ሽሙ ዝግበር የማይኮነን ማለት እዩ ስለዚ ጽቡቕ ዕድል እዩ ዘለዎ ዘይውፁ ተመልከትና ተሃልየሙን በዛ አጋጣሚ እዚ ኣብ ኩሉ ከባቢታት ስለ ዘሎ ንኸውፅኡ ኢና ጻውዒት ክነቅርበሎም ንኽእል ማለት እዩ ረብሑ ግን እዚ ዝመስልና ትስኾ ብፍላይ كم زي العلنايم كم e-learning بحال الله حدا أكلنا digital economy وسيتيو e-learning university قال university زجمروا بأونلاين تمرتنا مها بجمارو الله نابنت قربا أدما university علاو غير الله e-learning بأونلاين تمرتنا هذا مخان مالتيو انتايو ربحوا حزتيلنا حدا جزء تقط بها ناو مخاد عيد لكن أب زهل لخا هل خاص بأونلاين خات كتاتل مالتيو جزء تقط بالخا كلا أي قلبت تقط بها نابدا ما مقع زايد لكن مالتيو زد كاقعز قلبت تقط بالخا سالساي جنزب تقط بالخا مالتيو أونلاين يخاطب توصدوت تمرتي أب زل خيو بوتاخوين كمالتيو سلازي زيون حدا أكل ناي ديجيتال إيكونوميو سبقيو كلن يونيفرسيتون أبزو وشتي أتين كساتفا ويدما نزوم نزيغاتاتن وشت عدم وصام زلو يبانتي بخلق بهلا أونلاين نحركوين تمرتي زرخبو كن خسرحا ونيو تي كن قصالي كلنا أوكاعتوا مخاننيونا توسخ تغليها صبو جيتاشو صفيحو أب تي عقراوي ملالي مننتن تتحست قدايتن زي العالكايوم حابريتاتات صبوغاتيوم زلو ربحاون بصفيحو لكايلخا تبقسو سلطنا كودرز 5 مليون ينازل على كودينج مسارات زغبراي او ناي كمبيوتر بروغرامينج سراحيو قدم كبل علي عليني سلطنا حيل سبت زي هاليو اتي زغبر استراتيجي ويك زنصف مسارات المعات مثل يطرح يكون زقل سلازي ناب سرح خاطو تخوين حيل سب ندالو لنا بزل تبقسو اتني 5 مليون سلطنا ناتوهابي يزركب حدا ابنت نبايتا نموراد استراتيجي يسرح كم زلو مرأي سفلالي اب كتما አዲስ አበባ ይሁን ኣብ ካልኦት ክልላትውን ኣብ ከተማ ድሬዳውን ሓዊሱ ዘለው ትካላት መንግስቲ ሰራሕተኛታቶም ናብ ዝተበግሶ ዚ ክጽንበሩን ስልጠናኦም ክወስዱን ነቲ ዝግበር ናይ ዲጂታል ምልዋጥ ኣብያተ ዕዮ ዝህብኦ ዝነበራ ኣገልግሎት ካብ ተቀድም ሕጂ ዝነበረ ኮምፒውተር ማእኸል ዝገበረ ቴክኖሎጂ ሓበሬታ ማእኸል ዝገበረ ኣሰራርሓ ምእንቲ ክኸውን ሓይሊ ሰበን ሰራሕተኛታትን ዘብቃዓሉ መንገዲ እውን ተዳልዩሎ ኣብዚ ቅንያቱ እናራእና ነርና ኢና ዝተፈላለዩ ትካላት ሰራሕተኛታትን ክበቁዑ እናገበራን ዝርከባ እዚ ነቲ ስትራቴጂ ናብ መሬት ንምውራድ ሓደ ሓጋዚ ጉዳይ እዩ ነቲ ሞያ ዘይመልኽ ነቲ ዝተዘርግሐ ሲስተም ወይ ስርዓት ዘይመልኽ ሰራሕተኛ ተዳሃልዩ ንዑ ንምትግባር ከቢድ ስለ ዝኾነ 5 ሚሊዮን ኢትዮጵያውያን ከም ቆጣጽራ ኣውሮፓውያን 2026 ድሕሪ ሓደ ዓመት ማለት እዩ ነዚ ስልጠና እዚ ክወስድዎ መንግስቲ ብዕቱብና ስራሕ ዝርከብ ምናልባት እዚ ሓጋዝ ኣካሉን ኣለዎ ብምትሕባር ኢትዮጵያን ሕብራት ዓረብ ኤምሬት ዝግበር ዘሎ ስልጠና እዚ ቁጽራዊ ሓበሬታታት ንምልዓል ዝኣክል ጌታቸው ክሳብ ሕጂ ክንደይ ሰልጢኖም ክንደይ ከተመዝጊቦም ዝብል ክንርኢ ምእንቲ ካብ ሳብ ሚያዝያ 10 ዝነበረ ሓበሬታ ወይ ቁጽራዊ ኣሃዝ ሒዘለኹ 686,805 ምዝጉባት ኣለዉ ነዚ ስልጠና እዚ ሳብ ሕጂ ዝዛዘሙ ከዓ 269,642 ነቲ ስልጠና ዛዚሞም እዮም ብፍላይ ኣብዚ ጸብለልታ ዘርኣያ ምምሕዳር ከተማታት አዲስ አበባን ድሬዳዋን ኣብ ኩለን ክልላት ዝዋሃብ ዘሎ እዚ
بتمرة المينستر إنوفيشن تن ممحدار كتماتاتن كللن زوهاب زلو إيو سلازي زين كلتا كتماتات زي أتن تقبللتا اللون أبك أبابلا كوني خيليو أبازحي تبصحنتون زحاشا فلاسما اللون كابزي بتوسخي اتم سلطاناتات انتي زحاجيهم زبل نمتقاس بويب بروغرامينج اندرويد ديفلوبمنت داتا ساينس ويك AI artificial intelligence بفلاي انستيتيوت تايشلو بعبيو نسرحلو زركب حدا اكال ديجيتال اثيوبيا استراتيجي ديجيتال اثيوبيا اسرع حمشونيو جيتاچو كلعلنا يخن حلفين نخلن سلازي بمثلن بتم زدقسكم عودታት ቴክኖሎጂ حبريتا سلطنኦም እናተዋሃበ ይርከብ ንምዋል ዝኣክሊ ተልዕሉ ሓሳብ ታልዩ ዕድል ክበካ ምስ ምምጻ AI ተተሓሒዙ ንቐጻሊ ደቂ ሰባት ናይ ስራሕ ዕድል ከይስእኑ ስጋኣት ኣሎና ምስ ዘተሓሒዝካ ከመይ ትርኢ ወይ ድማ ምናልባት ሕዚ እዚ ዓለም AI ወይ ድማ artificial intelligence ማለት ዝተፈላለዩ robotics ክኾን ይኽእል እዩ ሰሪሑ ልክዕ ከም ሰብ አገልግሎት ናይ ስራሕ አገልግሎት ክቡ ዝኽእሉ ነገራት ኣለዎ መላ ዓለም ተጀሚሩ እዩ ኣብ ኢትዮጵያ ውን ከምኡ እዚ ከም ዝብልካዮ ኢንስቲትዩት ርእሱ ዝኻእል ኣሎ artificial intelligence ዝተፈላለዩ ስራሕትና ሰርሐዩ ቅድሚ ሕዚ ውን ዝኾነ ሰሪሑ ኣርኢና ነይሩ ጓላንስተይቲ ዜና ምንባብ ውን ዝኽእላ ካብኡ ድማ ደርፊ ምድራፍ ትኽእል ልክዕ ከም ሰብ ክዝዘራረብ ትኽእል ዝኾነ ግዜ ኣርኢና ነይሩ ስለዚ እዚ ምስ እዚ ተተሓሒዙ ንሕና ምናልባት artificial intelligence ብዝመፀ ቁፅሪ ደቂ ሰባት ናይ ስራሕ ዕድል ከይስእኑ ማዕረ እንታይ ክመሃሩ ወይ እንታይ ክገብሩ ወይ ዓቕሞም ከመይ ከማዕብሉ ክኽእሉ ኣለዎም ምናልባት እዚ ኣወንታዊ ጎኑ ዝበዝሕ ወይስ ኣሉታዊ ንዝብል ከመይ ካትሪኦ برجس زي ببركة هاجر طرح زل على يكونن دك سبات كاب سرح وصائي كي يكونوا مويا بAI نتتكأ نسوم زنا برولو مويا كاب تأم أخي يخون زبل عالم الخاوي متحسس بي قدايو جيتاچو هاجرات بحدا كم تكال أكثر حلو زجبائيو جن already دفي أزمة مع بالي عالم الخاوي مع بالي بزحت نجارات نود سبتكي أم كسر حلو زخلو عودساتون تفتيري عب جنبار كيدو كواجع كسب زخل والتهدر كسب ممحزون كبتصح زخلو العدل كم زلو نارنا إن نركب سلازي زي حبراوي متسرنا هاجراتن استراتيجين زدليو جدا يوز بالحساب ألن أوكي صبو أوانوي زعبا مكتتاليكم تركبوا كبرات تقتاتلتي أوانوي زعبانا بكل تستفلالو أجنداتات يونال على زعلل زلو مو بحفشا مالت كله من اسي اب كله شنخ زلو ناب زمناوي نجر كاتو كخل ኣለዎ ባህላው ዝበሃሉ ነገራት እናተረፈዮም ኣብ ውሽጥ እዚ ድማ ትምርቲ ኣገዳሲ እዩ ሶ ኩሎም ወለዲ ትምርቲ ከም ቀሊል ክሪእዎ ንኸይሪእዎ ወይ ድማ ክሪእዎ ከይክእሉ ከም ማዕዳን ምዕድ ምክንያቱም ዓለም ንቅድሚትና ዘመነት ያትኸድ ዘላ ዘይተማሃረ ሰብስ በቃ ብጣዕሚ ከቢድ ዝኾነ ህይወት ንክሕልፍ እዩ ዘሎ በዚ ሰዓት እዚ ሞ ስለዚ እሱኑ ከይከውን ኩሎም ወለዲ ወይ ቤተሰብ ደቆም ቤተሰቦም ከምህሩ ሓቢሮም ምስቲ ዘመናዊ ዓለም ትደልዮ ነገር እና ዘመኑን ክኸዱ ኢና ከም ጻውዒት ክነቅርብ ንኽእል ምክንያቱም ሓደ ሰብ ምስቲ ሕጂ ምስቲ ዘሎ ናይ እዋናዊ ምስ ማህያት ተሓሒዙ ወይ ምስ ገለገለ ጥራሕ ትምርቲ ዘርእዮ ትምርቲ ከምኡ ኣይኮነን ትምርቲ ኣብ ህይወትካ ውሽጢ ሓደ ዓብዪ እወታዊ ኣስተዋፅኦ ከበርክት ዝኽእል እዩ ምስ ገንዘብ ትብሉ ኣይኮነን ስለዚ ቀጻላይ ድማ ብፍላይ ዘይተማሃረ ሰብ ከቢድ ዝኾነሉ እዋን ዘመን ይመጽእ ስለ ዘሎ ምስ ምምጻእ artificial intelligence ካልኦት ዞም ምስ ዲጂታል ኢኮኖሚ ተተሓሓዙ ክነልዕሎም ፀናሕና ስለዚ ነትምህርቲ ዋጋ ንሃብ ዝብል መልእኽቲና ክነሕልፍ ንፈቱ ብፍላይ ምስቲ ናይ ገንዘብ ተተሓሒዙ ሕጂ ምስ ብቴሌብር መካይን ኳስ ነዳጅ ክመልኡ ከለዎ ኣብ ዝተፈላለዩ ናይ መደሊ ነዳዲታት ብኦንላይን እዮም ዝኸፍሉ እዚ ማለት ሕዚ ንኣስራሕቲ ዋጋ ኣለዎ ኣስራሒ ክንደይት ከም ተቆረፀ ይርአሎ ማለት እዩ ኣለዎ ብኦንላይን ይርከቡ እዩ ከም ቀደም ስኢልካ ብከምዚ ብጥረቀ ገንዘብ ገላ ይኮነን ስለዚ ኦንላይን ዝኽየድ ኦንላይን እሱ ሲስተም ኣሎ ኣብቲ ሲስተም እሱ ኩሉ ነገር ናስራሒ ባዕሉ ይቀለሉ ማለት እዩ ነቶም ሰራሕተኛታት ውን ካብ ገንዘብ ምቁፃር ቀጥታ ናይ ብዙሕ ሰብ ዮም ታሽሙ ናሰርሑ ይጸንሕሞ ኦንላይን እዩ በቃ ኦንላይን ቸክም ሽዑ ኦንላይን ሽዑን እዮም ዝሪእዎ ምጭብርባር ገንዘብ ውን የብሉን ማለት እዩ ብኻል ኣባህላ ሕዚ ፎርጅድ ገንዘብ ወይ ድማ ዘይሕጋው ገንዘብ ሒዞም ዝዞሩ ሰባት ብቐሊሉ መጥቃዕቲ ኣብፅሑን ኣብቶም ሰብ ሃፍቲ ኣብ ዝተፈላ
استفلالي اب معدل اندادي كم مخنيات علكم كم ابنت انبر اب استفلالي تكالات مالتي مبصحتيو بأونلاين يزخون زلو حدثي ገንዘብ ሒዙ ዝዘውር ሰብውን አይስረቅኒዩ ማለት ሕዚ ገንዘብ ሒዝካ በኢድካ እንድሕር ዝዘውር ኮይንካ ሌባ አሎ ወይ መጥፋ አሎ ወይ ገላ አሎ ግን ገንዘብካ በኦንላይን ይዝሎ በኦንላይን እንድሕር ኮይኑ ኮድ አለው ገላ አለው ስለዚህ ምንም ጽፈካ ነገር የለን ማለት ካሊ ይትረፍ ስልክ እኮ ተጠፊካስ ካሊ ስልክ ያውጽኻ ተውጾምበር ምንም ጽፍ ነገር አይኮነን በኢዱ በወረቀት ሒዝካ ተخد ነገር ግን ንብዙሕ ነገር ያቃልዓካዩ ማለት እዩ ስለዚህ እዚውን ካሊ ዋጋ አለው ማለት እዩና ጽቡቅ እዩ በሐፈሻ يغنيلي أبزي ترخيب كحسابات كاس لزكافل كاني. يعنون أزي إذا مسكن جيت شون إذا برنا جيزي. صبوا. أما كتل وانوي زعبا خلنا لكم كورات تغتاتلتي لما أنتي كلت عبيت أجندات حيزنا نيرنات حدا مبل 84 معلتي حربنياتات زملكتي تخالعكا ديجيتال ايكونومين انتاينتن بزملكت مسارحتي بريو برهانه خمون انا جيتاچو علمو حبيبناكم صنيحنا رينا مسلم كتالكم نمسجن صبوات حسابات رخيكم لكم كتكون تخيلوا إلنا تسفى نجبر أبب زلخمو سنجزن كونلكم تمنيتنا أيو انقع نمبل 84 معلتي حربنياتات ابصحكم كنبل دمان فوتو سلام